السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ مدرسہ اسلامی انوار قرآن طرفا چی ساتھی سوال کہ یک مردمی ءَ سور کتا، نکاح شپا کہ شتا، لوگی پسند نیتکا، نوں ایشی طلاق داتگاں، آیا ایشرا مہر، حق مہر سرا کے یا نیت؟ تو منی عزیز بچار، قرآن شریف ءَ اے مسئلہ را گیشینتا، وَإِن طَلَّقْتُمُوهُنَّ مِن قَبْلِ أَن تَمَسُّوهُنَّ وَقَدْ فَرَضْتُمْ لَهُنَّ فَرِيضَةً فَنِصْفُ مَا فَرَضْتُمْ إِلَّا أَن يَعْفُونَ أَوْ يَعْفُوَ الَّذِي بِيَدِهِ عُقْدَةُ النِّكَاحِ وَأَن تَعْفُوا أَقْرَبُ لِلتَّقْوَىٰ وَلَا تَنسَوُا الْفَضْلَ بَيْنَكُمْ إِنَّ اللَّهَ بِمَا تَعْمَلُونَ بَصِيرٌ۔ اللہ پاک فرمانی، اگر شما طلاق دات وتی لوگیانا، اشیا چی ساری کہ شما آہانا دست جتا، یعنی تینگا دست نہ جتگا، مطلب آئی گما یک جاگہ نہ بوتگے، یعنی ہما آئی گما یک جاگہی مطلب ہم بستری نہ کتا، تو ای صورت توکا اگر شما وتی مہر و جہاز وغیرہ درا گیشینتا بوتا، گڑا نیم مہر، یعنی کہ مرد ءِ سرا کیتیں کہ نیم مہر آئی ءَ را بدنت۔ اگر 100 مسکال سہر بوتگا، 50 مسکالی بدن، لکھ روپی بوتگا، 50 ہزار بدن، یعنی کہ نیم مال آئی سرا کیتیں۔ اگر 100 سہر بوتگاں تو 50 ہزار بوتگاں تو 50 سہر و پدا ادا 25 ہزار باں، یعنی کہ مال ءِ نیم لازم کہ آئی ءَ را گڑا دیگی۔ فنصف ما فرضتم الا ان یعفون او یعفو الذی بیدہ عقدۃ النکاح۔ اگر جنین ءَ گو نہ من نہ لوٹی، گڑا پدا خلاص۔ اگر نہ اے مردین ءَ گوشت کہ نہ ما پورا دئیں، تو اللہ پاک فرمانی، اے مردین بگوشی کہ ما پورا دئیں، یعنی کہ ما نیم نہ کئیں، ما پورا ترا مالا دئیں، چیا کہ من تئی طلاقاں دیگا ہوں، تو اے چہ درساں شتریں۔ اللہ پاک فرمانی، وت ما وتا یکی دومی گوما شری کنگا بیال مہ بیت۔ اے یک شری اگر مردین پوری مالے داں، اگر نہ گڑا حق و شرعاً آرا نیم مال سرا کیت۔ نیم مال یعنی کہ نوشر دیگی، چیا کہ ما لم تمسوہن، آئی گوما یک جاگی نبوت تو آئی دل پروشت اور آئی چی یعنی دیگہ فائدہ حاصل نہ کتی، خلوت صحیح نبو، تو بس خلاص ای وڑی جاگہ گڑا نیم مہر، یعنی نصف مہر، نصف ہما جہاز آئی سرا کیتیں۔ تو امید ہے کہ انشاءاللہ ساتھی وتی سوال جواب اچھی مطمئن بیت۔